یار، اڄ چولاں گھر تے کہیں کوں پتہ کائنی، میں نہ لوکیں کوں ݙسینا۔ پھر توں اتھاں کھڑیں تے اڄ 14 اگست ہے۔ کائیں آکھے 14 اگست ہے؟ او یار، اڄ 14 اگست ہے۔ کئی 14 اگست کائنی، کئی بندے کوں سݙ، پتہ کروا ݙے میکوں۔ اچھا، میں بندے کوں سݙی آواں۔ پاکستان زندہ باد، پاکستان زندہ باد۔ السلام علیکم۔ السلام۔ او یار، اڄ لوکیں کوں پتہ کائنی، میری 14 اگست ہے۔ اڄ 14 اگست ہے خدا۔ کائیں اڄ لوکیں کوں ݙسوں جو۔ کون دا سائیں کائنی؟ اے جو یاد ہے۔ خدا، 14 اگست ہے۔ کائیں 14 اگست؟ توں موبائل تے تاریخ چا ݙیکھ۔ میں تاریخ ݙیہدا کھڑ۔ اوئے، اڄ 14 اگست ہے، اوئے۔ ہاں، 14 اگست ہے۔ 14 اگست، ڄلو اڄ مخلوق جیڑھی پئی ہے، اٹھا لوں میں، ڄلو۔ ڄلو۔ یار، میں ایں علاقے چ وینداں، تساں ایں علاقے چ۔ ٹھیک ہے، چلو میں۔ توں ایں علاقے جا بھائی، ڄلو۔ مست ملنگ چٹ چائی، ساکوں توں نشے ٹک چٹ چائی۔ خدا، ہک نشئی ٻیٹھے اتھاں، ایندے کولوں پچھوں جو نہیں کوں پتہ ہے کائنا۔ 14 اگست دا۔ ہاں۔ ڄل۔ ڄل۔ ہائیں۔ او نشئیا۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ ہاں، ٹھیک ہوں۔ ٻہو، ٻہو، ٻہو۔ ہاں۔ یار، نشئی صاحب، خیر ہے؟ 14 اگست ہے اڄ۔ کیندا؟ پاکستان آزاد تھیا۔ پاکستان آزاد تھیا۔ کئیں کیتا؟ قائد اعظم۔ قائد اعظم۔ او کون ہے؟ قائد اعظم قوم دا بابا ہے۔ قوم دا بابا۔ ہاں۔ میݙا بابا ہے۔ سارے دا بابا۔ پہلے کوں ملیا ہاں۔ میں او فوت تھی ڳئے۔ او فوت تھی ڳئے۔ فوت تھی ڳئے۔ پاکستان کوں آزاد کروایا، لڑدے لڑدے شودا فوت تھی ڳیا۔ اچھا۔ ہاں۔ پاکستان کوں آزاد کروایا۔ عیادت کرݨ واسطے ٻیٹھو میݙے کولوں۔ ہاں۔ پاکستان آزاد تھی ڳئے۔ 14 اگست کوں آزاد تھیا۔ کتھاں آزاد، آزاد تھی وے، اساں ایویں ٻیٹھے ہاں۔ ہاں۔ تساں پتہ نہیں۔ کر ڳیا۔ تساں تہاݙی اپݨی بے وقوفی توں نشہ کرݨا ٻیٹھے۔ نشہ کرݨا ٻیٹھے۔ اڄ 14 اگست تے کتے پتہ ہی نہیں۔ کائیں نہیں 14 اگست۔ 14 اگست اڄ۔ 14 اگست اڄ۔ تھلے کھوے، 14 اگست اڄ۔ ثبوت کوئی ݙیو میکوں۔ ثبوت؟ ہاں۔ ثبوت قائد اعظم ہے۔ قائد اعظم؟ ہاں۔ ہاں، جیڑھا پیسے تے چھاپیا کھڑے۔ اوئے، جیڑھا پیسے تے چھاپیا، ہاں۔ او قائد اعظم، اوئے، او تے میݙا اپݨا یار ہے۔ یار ہے۔ یار ہے، او اپݨا۔ کیا ثبوت؟ فوج ہے جیڑھی جان ݙتے سی۔ ہاں، ہاں۔ قربانیاں ݙے تے ملک کوں آزاد کروایا سی۔ کتنا ݙتے سی قربانی؟ بارود قربانیاں۔ بارود قربانیاں، ہاں۔ میکوں تے ہک نہیں ملے۔ اوئے، او نک شہادت پا ڳئے۔ شہادت، میں کہ او ڳئوں والی قربانی۔ ہاں، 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 ہاں۔ او تے اسلام دی ہے۔ اچھا، او اسلام دی ہے۔ ہاں۔ چلو۔ ہݨ توں نشہ چھوڑ لے، 14 اگست ہے۔ چھوڑا بھی کر نشہ۔ اساں پڑو نشہ کیتا بھاویں۔ چرسی۔ سگریٹ اٹھی رہا ہے۔ اوئے، میری سگریٹ کیوں اچھلی؟ چرسی کھلے کھاسیں، 14 اگست ہے اڄ۔ پاکستان آزاد ہے۔ کتھاں آزاد ہے؟ آزاد ہوئے کشمیر اچ ایویں تشدد تھی ویا، ایویں انہیں کوں ذلیل کرن ہا، ݙیہدا ایویں ہر سال سیلاب آ ویندے، اساں جتھیں ٻݙے لاتھوں۔ اگر پاکستان آزاد تھی ویا، میں ایویں نشئی ہوواں۔ ساݙے ملک ترقی کریسی، ترقی کیویں نہ کرے؟ ٻنہیں صوبیں دی آبادی چوکے ساݙے صوبے 26 لکھ ہے ساݙے۔ کروڑ ہے۔ کروڑ ہے۔ امریکہ دے صرف ݙو ٻال، چین دے ترائے ٻال۔ ساݙے تے ہک ساݙے پاکستانی ادن جے دی واسی پئی ویسوں۔ ہاں، اساں۔ ہک ہک گھر بݨ چکے نا، 100 ٻال نکلسی، ہاں۔ ایویں چھوٹا وݙا درمیانہ۔ کیا کروں اساں آزاد ایویں تھیسوں۔ کہیں کوں جاڑے ڄمدن۔ او تے کہیں کوں جاڑے ڄمدن، کہیں کوں ترائے ڄمدن۔ ہاں۔ ملک آزاد کیویں تھیسی؟ کیویں ترقی طرف ویسی؟ یار، اساں ہݨ تعلیم کیتی ٻیٹھوں، اساں کتھاں ونڄوں؟ اوہا تے ڳالھ ہے۔ یار، پاکستان آزاد ہووے، اساں کوں نوکریاں ملن ہا۔ ساݙی ہݨ 24 کروڑ آبادی ہے، جیندے وچوں نوکریاں صرف ہزاریں اچ ہن۔ ہاں۔ انہیں کوں ہن؟ پچھے دے۔ پٹرول کتھاں ڳیا؟ ڈیزل کتھاں ڳیا؟ اچھا، اساں میں کل توں موٹر سائیکل کیتے، کل پتہ لڳے 19 روپے ولا ڈیزل ودھ ڳیا، ہک کوں ویچ تے میں سائیکل چا کیتے۔ ہاں، ہاں، ہاں۔ میں کل موٹر سائیکل دا پلگ بھن سکے۔ او کیوں؟ یا چلیسوں نہ ویسی۔ ہاں، یہی صحیح ہے۔ میں تے آہدا ہوں۔ ٹینکی ٹاپا کھول، پیٹی اچ آ ٻیٹھے، جان چھٹی۔ میں تے آہدا ہوں کوں ویچ چھوڑ۔ ݙودھے کوں شور تے آ۔ ہاں۔ بس۔ ہݨ توں ݙس، پاکستان آزاد ہے کائنی؟ پاکستان آزاد کائنی۔ صحیح تے مننا پوسی۔ پاکستان آزاد کائنی۔ ہک منٹ، ہک منٹ، میری ڳالھ سݨ۔ ہاں۔ پاکستان آزاد۔ آزاد ہے۔ آزاد ہے، آزاد ہے۔ پاکستان زندہ باد۔ پاکستان زندہ باد۔